کن ترا کار رسے؟ انا جنین، کار کجیں؟ چون ترا کار نہ رسے، حالاں بدے باریں۔ کار نی جنین۔ چون کار نی؟ سجی دنیا ءِ مردین کار آیا۔ جنین، ما سجہیں جاگاں شتگوں، منا کار نہ رسیت۔ ما ترت اے دیما، ترت آ دیما، یکے گوشی 20,000، یکے گوشی 30,000، اے منا کجا پورا کناں؟ ما اے دگہ مردماں گندگاں، دعا سیر و آباداں۔ مارا ٹالکی سینکلی پہ نامانے۔ ما سیٹیا گوشتاں، من رئیں دریا کنٹانیا۔ ایشی ءَ گوشتہ من ترا بریں، من گوشتہ من رئیں نوں کنٹانی ءَ۔ سجہیں دنیا ءِ دزگوہارانی مرد کنٹانی ءَ کار آیاں، کنٹانی ءَ ترا ہچ نہ بی، برو کار کن، تو آیاں چہ کمتر و نہ ئے۔ تئی چک ءَ را تئی ادے کار ءِ زر و پورا نہ کناں، تئی چک ماہی بر 30، 40 ہزار تئی چک وا آ خرچ بہ نہ آں۔ کہ ما لوگا خرچ کنیں، نانے پچے و نارشتے بنائینے۔ او ما اوں جنینے آں، گد و چمپل و پچے لوٹاں۔ ما ہمے چیزا چارگا اوں کہ ترا ہچ نے، تو ہم بزگے۔ منا و ہیر، ما و ہیل کتا بے گد و چمپلی، بلے تئی چک لاپ دارگ نہ بی، تئی چک در کئے تو کئے، اما 200 کلدار بدے، اما 300 کلدار بدے، اما 500 بدے۔ اما 200 کلدار بدے، پتنگ گرا لیپ کنا۔ اشیں، بدارے گوں۔ اشیں، تئی چک اتکا و اشیں۔ لوگ ءِ حالا و سرپد نہ کہ مارا چے یا چے نی۔ اشی اتکا کہ 200 کلدار بدے۔ ہستی و نیستی جند نہ زان تئی چک۔ اشی جاگہ، اشی مردم و مہمان ہچ نہ چاری تئی چک۔ نہ زان کہ پتار و ماتار زری ہستی یا نی۔ وانگی و اسکولی نہ گندی، سجے روچ دپ پچیں، چو پس پیما چاری۔ اودا روئے کار کنے، زراں زوال مکن۔ جنین، دگہ کار نیستیں، کار ہمیشیں، مریں کنٹانی انو۔ بلے تو وتی چکا ڈن دراگا مے گاڑی جنتی۔ موٹر سائیکل جن ویا کلنڈے، حالاتاں تو سرپدے، ہر رو اسکلنڈے۔ اے منی گپا کجا زوری، تئی گپا نہ زوری۔ ادا اودا تچی، اے کجا دارگی بی؟ آ گپا یل دے، تو وتی برات کرا مشورہ بکن، تئی مستریں براتیں۔ ٹھیک ہے، من براتے گوما مشورہ کئیں، ما مردا رواں گوشتہ کہ من کائیں۔ ما ہمودا رواں، ادا منی سمجھا نے۔ نے سمجھا۔ او بسم اللہ کن، برو، اللہ مالکی۔ مروش بو ورگاں کاراں، پت چک ورگ ورے، ورگاں شمے کاراں۔ تو منچو حالا تو سرپدے کہ من بے روزگار اوں، من تچی من کار نہ رسی، ما ارادہ کتا کنٹانی ہے۔ تو بار بار کائے ماتا تنگ کنے، 200 کلدار بدے، 200 کلدار بدے، تئی ما کجا کاری جنوینی؟ مرچی ءَ بعد اے وڑ مکن، بہ سمجھ، سمجھدار بن، سمجھدار بہ بن، تو مزن ئے۔ ہمینچو کہ لوگ ءِ آمدنی ئے، آمدنی ءِ حساب ءَ بچار۔ پیسہ بر، 20 کلدار، 50 کلدار، زیادہ مہ بر نا۔ انچو مئے کرا نی، ماتا تنگ مکن۔ شریں بیٹا؟ شریں ابا۔ ایشی ءَ سمجھارینی کجا کار کئے؟ کتاب پیما وانینگا انت و ہنگا سمجھ کار نہ کن۔ اے بچ روچ پہ روچ گنترے، اے کجا سمجھی؟ آپ بلی ایریں گلاسا ورگاں کاراں۔ جلدی کن۔ سلام علیکم حفیظ جان۔ وعلیکم سلام۔ حالا بدے تو پریشان پریشان کجا روگے زاناں؟ پرویز جان، گپا یلہ دے۔ اے حالاتاں مردم گندگا ایں نا، مردم پریشان ایں یار۔ ما انو یک سنگتی ءَ گوں گپ جتا۔ من سنگت ءَ را گوشتا، ہو گپ جتا۔ من دلمانگوں کہ من برواں کنٹانی ءَ کار و روزگاری بکناں۔ ادا کار و روزگار نیستیں۔ کنٹانی منی ہیالاں دست سرا بہتریں۔ تو شریں گپے جا۔ کنٹانی ءَ کار و استیں۔ اے گپ و راستیں۔ کنٹانی ءَ کر کار استیں۔ انچیں مردم بیتگاں، ٹالکی سائیکل ءَ سوار نہ بیتگاں۔ صحیح ہے نا؟ الی وٹو پائپ ءَ سواراں۔ انچیں مردم بیتگاں، جانشوی کائک، دریائے کائک ءَ سوار نہ بیتگاں، جٹ بیتگاں۔ ہاں، انی ناودیاں۔ صحیح ہے نا؟ اگاں تو گوشئے را کٹانی ءَ کاروبار کئیں، اے و شریں گپے، برے کٹانی ءَ یک چیزے یا کٹانی موتے۔ پرویز جان، زانے تئی گپ بجائیں۔ استیں مجبوری یک بلاہیں چیزے۔ من مجبور اوں۔ موت آ رب پاک ءِ دستا ایں۔ انسان لازم یک روچے مری، بلے مرچی من وت گندگا اوں اے کنٹانی ءِ بچکاں، اے منی سنگتاں۔ کل تئی گپے کہ یک ٹالکی سائیکلے ایشانی ناما نہ بوتا، یک سادہیں موبائلے ایشانا گون نہ بوتا۔ مرچی واجہ ایشاں آئی فون دستا ہاں، مرچی ہما گاڑیاں سواراں، ٹھیک ہے نا؟ من وابا نہ دیستگاں۔ اے بلاہیں کارے۔ آ و موت رب پاک ءِ دستا ایں۔ ما انشاءاللہ ارادہ کتا رواں۔ اگاں تو روئے کاروبار کنے، اللہ مدد بی بی ترا، اللہ پشت پناہ بات۔ او، بلے روئے بلے جندا سنبھال۔ انچیں ناودی گوں برو بلے زانتکاری بی بی۔ اے سندھیانی جٹانی گوں دریا مکا مرو گوں۔ شرے مرو۔ بے فکر بو پرویز جان۔ مہربانی، سلامت باتے۔ دگہ ڈڈو وشو برابر ہے تو؟ شکر اللہ سلامتی ہیں۔ دگہ حالا بدے سیٹھ۔ خیر الحمدللہ۔ تی برات زی من دیستگا۔ بلے۔ من گو تو پریشان ہے۔ بلے۔ گوشی من پریشان کہ من گونڈو ہچ نے۔ چوک بزگاں۔ ورگے کارے نہ گندگے، ایشا رواں کٹانی ء کار کناں۔ مگو اے و شرے گپے روئے کٹانی ء کار کنے۔ سیٹھ ایشی وڑے بکن سک بزگے تنگیں۔ تو سیر ء ترا اللہ ء داتا تا ثوابے رسی۔ ناودا پرویز، سیری ہر کسی گوں وتائیں۔ من وتی وڑایاں۔ منی باری ء دریا ء رو یا کوہ طور ء رو۔ ظاہر ہے ما آئی ء زندگی ء تک لاب دات کت نہ کناں۔ ہر چی کن تباہیں وتیا۔ باید تو ٹہینے وڑے بکنے۔ نہ، منی اگہ ٹہیناں، من زیادہ زیادہ 100، 200، 300 کلداری بدیاں۔ من پورے زندگی ء ذمہ ء زرت کت نہ کناں نا۔ تئی گپ شریں۔ ہو، گپ ہمیش انت واجہ۔ من ہمے واسطہ تران ات تئی کرا اتکاں۔ اللہ ترا عزت بدن، دیکھ کار نہیں۔ مہربانی، سلامت چائے باتے۔ ور۔ بسم اللہ۔ سلام بدے مردم۔ انشاءاللہ وشے۔ ہر یک درکو بندی تو کہ براتا میل، براتا میل، براتا میل۔ منی باری چاتا کپی شر، واسا کپی شر۔ ما و سر تو کے کت نہ کنا۔ شریں دوری اتکا، شریں ڈولی مردماں گونی۔ نزاناں من و باندا روگاناں، بلے بچک چون کن۔ اے کلنڈی سینکلا گوں وترا مپروشی، دو سے شکایت اتکا۔ درچکاں بھی آپ نہ داں، تواری کناں۔ بچہ شیاک۔ ابا۔ بیا دا۔ ابا۔ تو منی گپا شری سر گوش دار۔ من و باندا ارادہ کتا کہ من رئیں۔ او۔ درچکانا اشاں آپ بدے کہ ممراں۔ سینکل سنبھال، آرام آرام تر و تاب کن، لوگا نارشتی ہم بگر و بدے۔ شریں؟ شریں ابا۔ ما نوں روگاں اودا۔ براتا گوں ملاقاتے کنیں، بریں برات چے گوشی کہ باندا ما روگاں اوں۔ شریں؟ برو اللہ میارے۔ ادا و ہچ نے، ظاہریں مردم برو۔ مریں براتاں مشورے کئیں۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ لالا تو جوڑ وش ئے؟ شکر اللہ تعالی، تو ڈاڈے، شر ڈاڈے، گونڈو جوڑا؟ لالا گونڈو وش جوڑا؟ الحمدللہ، تو چون ئے؟ شکر اللہ ء، بابی وش ئے؟ شکر اللہ ء۔ لالا من تئی کرا اتکوں جستی ء مشورہ ء۔ بلے۔ مشورہ ایش انت کہ ادا کاروبار نہیں۔ من دل مانگوں کہ من برئیں دریا ء، ہما بلٹا جیونی ء نیمگا، کنٹانی ء، ہمانگو کار و روزگاری بکئیں کہ دنیا دوا سیر و آباد ایں۔ ہاؤ۔ ما ہوں ہمے وڑا لوٹیں کہ دنیا ء مردمانی وڑا ما ہوں سیر و آباد ببیں۔ تو چی گوشے باریں؟ خیر، منی برات، ہر کس وتی واسطہ جہد و کوشش کن، آ گوشی ما روچ پہ روچ ترقی بکناں۔ جیو۔ تو روئے، اللہ میارے، بلے پہ ہوش و بود۔ مرچاں، اے کائکاں، اے گاڑیاں، اے گونڈکیں، اے قدیں چکاں گوناں۔ بچا سنبھال سنبھالیا برو، سنبھال سنبھالیا بیا۔ انشاءاللہ لالا، بے فکر بو۔ باقی اللہ میارے۔ شریں لالا، گڑا من ترا اجازت کناں، قربان۔ عبداللہ! چاہ ہم بیار۔ چاہ من نہ وراں لالا۔ چاہے بوارتیں۔ چاہ من نہ وراں، دعا و نیکاں گوں۔ دعا اللہ ہے گی، اللہ ہے اللہ میارے۔ درسیناں چی مستریں۔ وتا سنبھال، سنبھال سنبھالیا۔ تئی وشیں حال منا سر بی بی۔ انشاءاللہ لالا۔ شر منی لالا، شر۔ وشیں لالا۔ ایشیا چا کہ لالا ما اتکیں دریا ء روگا ایں۔ من ترا داشتہ، منی باری ء تو پیری پس پیری بشتینے کہ لالا ء دل بلکہ رحم رو، من چار کلدار داں، منی دل زندگی ء رحم نہ رو۔ واجہ اتکا کہ من دریا ء رواں کہ پلیں۔ بر دریا ء روپ بیار۔ بر دریا ء۔ ہاو دنیا۔